ملک محمد عمران ڈوگر صاحب، جیڑھا میلہ لڳدا ہے نا اتھاں سامݨے پروں اسٹیج دے نال، اللہ انہاں کوں جنت تے جا ݙیوے، انہاں دے بھائی حاضر ہن، اساں انہاں دی یاد دا میلہ کرویندے پئے ہیں۔ تمام دوست مل کے ساݙی دلی دعا ہے، اللہ انہاں کوں صحت وی ݙیوے اور زندگی وی ݙیوے، اور ساݙے مخلص بھائی عمران ڈوگر صاحب کوں اللہ جنت تے جا ݙیوے، اللہ انہاں دے ابے کوں وی جنت تے جا ݙیوے، اور اے خاندان قائم و دائم رہن، اور انہاں دی نگاہ ساݙے تے قائم رہے، کیونکہ اے بزرگ وی ہن اور ساݙے مخلص دیانتدار سیاستدان وی ہن۔ اللہ انہاں کوں ہر میدان کامیاب رکھے۔ اے جیڑھی کشتی تھیندی پئی ہے، اے عام کشتی کائے نی۔ حاجی صاحب، تساں آکھے بھئی کشتی ݙکھیسو یا، اے ݙیہدے پئے ہیں کشتی۔ ندیم پہلوان گجر، چیمپئن لاہور، نیما گجر۔ ایکوں آہدن واجد پہلوان دستی، مظفر گڑھ، جیڑھا عمران دے ہر میلے تے لڑدے، عمران خان دستی والے میلے تے۔ کشتی صافی ہوسی، فیصلہ ارشد ڈوگر، استاد محمد خان۔ سکھاں تساں میکوں نہیں ودے ویکوں۔ حاجی صاحب، 100 روپے ݙیو ہاں۔ میں اپݨے کول شروع تھیندا پیاں۔ حاجی اقبال صاحب، دیوار اللہ لالا تہاݙا حق ہے، آؤ سئیں۔ کھڑو، ہک منٹ، وٹا ہے کوئی؟ سلیمان کتھاں ہے؟ میکوں ݙیکھ کے بھڄ تاں نہیں ڳیا؟ آؤ حاجی صاحب، جیڑھا کوئی ݙیندے وے۔ وٹا کوئی وݙا سٹو۔ اے سئیں، ایݙے پا ݙیو۔ نہ، نہیں، نہیں ہوئے، تک تساں آکھو بھئی، تیݙے منہ کول پیسے نہیں ݙتے، حاجی صاحب دا 1000 روپیہ ہے۔ چلو، ہے سئیں، اے 150 ݙتی آسو، تہاݙی مہربانی ہوسی، کیونکہ میݙے ذمے لڳ ڳئے کم، تے میں کم دا وݙا عادی ہاں۔ اے میں 150، حاجی صاحب سٹو، 100 روپے سٹو۔ ہک جھول کھلی کرو۔ ندیم پہلوان ڄائی، پٹھا محمد خان توں تیار تھی، عمران پہلوان میو لابرالا تیار تھی، اے کشتہ بݨ ڳیا۔ ہے سئیں، خالی ویندے پئے، پچھلے پھیرے دے ہلے کھڑے ہیں۔ 150 ݙتی آسو، مہر صاحب 100 روپے ݙیو چا، بڑی مہربانی مبشر صاحب، 100 میکوں ݙیو چا۔ انہاں میکوں ککھ ہی نہیں ݙیوݨا شام کوں، ٻیا حکم سئیں۔ اے ݙے میرے، بڑی مہربانی سئیں، تھوڑا تھوڑا تعاون کیتی آسو۔ اس شوق دا کوئی مُل ہے سئیں، اے ݙے 7 مرلے ٹرے تے 50 روپیہ، بڑی مہربانی سئیں۔ ایویں تعاون کیتی آسو سئیں۔ مہر صاحب کوں 10 وی سٹو جال گھنسو احمد پور، کھڑ ونڄ۔ میرے وسیب، کھڑے کھڑے شاکر کول کھڑے کنے۔ کتی ݙتی سی؟ ہاں، 1000 نظر نہیں آیا، 100 روپے ݙے یار میݙا۔ بڑی مہربانی سئیں، بڑی۔ اے میݙے نے۔ چلو میں چا کے تے 50 روپے۔ ایویں سٹی آسو سئیں 150۔ اے ݙے، ساݙی ہکا کشتی گھٹ توں گھٹ 45,000 دی ہک کشتی ہے، جیڑھی اے مالو والی تے کلیم والی۔ ایویں دوستاں تعاون کیتے، بڑی مہربانی۔ ملازم خان پیسے 60 پیسے یا۔ اے سڄݨ دا میلہ ہے سئیں۔ رل مل کے کامیابی کرنے کوں۔ واجد رنگ بڑا۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی۔ حامد پوری والا تعاون کیتی آؤ، تاکہ ول اساں ملھݨ ویسوں، پیسے گھنسوں انہاں کولوں۔ 10 10 20 20 سٹی آؤ، 50 50 سٹی آؤ، سئیں، 10 دی تے ڳالھ کوئی نہیں ہݨ۔ ایہا جا رہ ڳئی ہے۔ نہ، نہ۔ خان جی، اے ہݨ 100 100 دی ساری ڳالھ، تہاݙا گھر دا میلہ ہے، تہاݙا حق بݨدے 1000، 500۔ بڑی مہربانی سئیں۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی۔ اے شوق ہے سئیں۔ ݙیکھو کݙاں اتھاں ملھݨ لڳی ہئی۔ اڄ چار سڄݨ کٹھے ہن، ڈوگر صاحب آ ڳئے۔ کشتی لاہور، جتوئی، بہاولپور، ہر علاقے دے جوان آئے ٻیٹھے ہن۔ ملک نواز صاحب، میݙا انعام کڈھ ݙیویں تاکہ توں میکوں نظر نہ آسے۔ اے سٹ ݙیو۔ کتنا ہے سئیں اے؟ اے 8000 سئیں، ملک محمد نواز چوگتا صاحب، انہاں دا آ ڳیا میرے کول اقبال خان۔ اٹکا، بڑی مہربانی خان ہور آلیاؤں۔ چلو میں شاباش، شاباش۔ رکھ۔ اور رکھ ہی کوئی ہوئی تے میں، نہ، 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 نہ۔ ایݙا میں کوئی کائے نہیں، میں سویر دا آیا، تغاری تے 50,000 روپے دیہاڑی ملدی ہے۔ اے 8000 روپے سئیں۔ نہ، 500 توں گھٹ کائنا گھنساں۔ نہ گھنساں۔ بھئی، اے 10 20 50 سٹی آسو سئیں، اساں کشتی وݙی دی آواز ݙیوݨی ہے۔ یار، ہک جواناں دا محفل ہے۔ پورا 10، پورا 10۔ اے 10 والا رواج ختم کیتا ہویا اساں۔ دھیما لڳ توں۔ شاباش واجد۔ ہک تاڑی مارو، اساں وݙی کشتی پاتی، تاڑی مارو۔ بڑی مہربانی۔ جیویں تعاون کیتی اساں سائیں۔ حاضر سائیں، دنگل 13 تاریخ کوں سائیں، صاحب شاہ دا یاد رکھیسو سائیں۔ ستن لال سرکار دا۔ 3-4 کوں مکمل والا میلہ بن تے جتی شاہ جمال۔ یار، 10 دا نہ گھنو۔ میرے ٹرݨ دا فائدہ کیا آیا؟ میں 10 ول گھنو ول بندہ تے۔ پنوں وائس، پنوں وائس، 100 روپیہ تھئے ݙیو چا، استاد دا کھاڑا ای۔ ارے حامد پور والے پیسے کتنے ݙیندے پئے؟ اساں یاد ہی رکھا گھنے تہاݙے کول۔ پنوں وائس، 100 روپیہ ݙیویں بابا۔ ایویں کڈھ کھڑسو سائیں، اے لنگر ہے سائیں، اے پروگرام جاری رہندے۔ ݙیکھو عوام سوہݨی، پڑ سوہݨا۔ سویر دا آیا میں کہ کنڈے ہوسن، اساں وسیب واسطے ایسی سوہݨا پڑ بݨائے۔ بڑی مہربانی سائیں، تعاون کیتی اساں سائیں دوستو۔ جاز نہ شرم نہ کر۔ میں پتہ جے میں ݙاند میں گھن گھندا۔ بڑی مہربانی سائیں۔ اے 7 مرلے جا ٹپے ہیں تے روپیہ 50 ملے ساکوں۔ ناراض ہی نہ تھیسو۔ 150 دی جواناں دے محفل ہے۔ بھٹہ صاحب، بڑی مہربانی، رب نواز بھٹہ۔ بڑی مہربانی سائیں۔ آؤ سائیں، حاجی شوکت بھٹہ صاحب، 100 روپیہ۔ ٻیا سائیں۔ میں نال ہاں۔ او پیسے کڈھو۔ بڑی مہربانی سائیں۔ ایویں تعاون کیتی آسو سائیں۔ بڑی مہربانی۔ فٹ فٹ 10 روپے لکیندا پئے ساکوں، میں 10 رلا کے چاہ پی گھنسوں۔ بڑی مہربانی سائیں۔ ݙیا جی 1000 وچ رکھا ہے۔ ہاں، ولا کوئی اتنی گاڑی گھٹ تھئی۔ ایسے 50، 100 دی کوئی ہے دوست، بڑی مہربانی تہاݙی، کیونکہ تہاݙے علاقے وچ سال پہلے پروگرام لڳیا ہئی، اڄ ولا اساں پروگرام کرائے سے۔ آیا موسنا۔ عمرانا میو۔ اے کشتہ جیڑھا ویندا پئے، ایہو کشتہ دنگل کراواں میں 100 روپے ٹکٹ۔ 1000 روپے ݙتے وچ۔ چلو قابو رکھے۔ ہے سائیں، بڑی مہربانی سائیں، 150 دی اے جواناں دی محفل ہے۔ شاباش۔ میاں 1000 دا 1000 چاویں، 1200 نہ چاویں۔ بڑی مہربانی سائیں۔ اے 150 ݙتی آسو سائیں۔ او یار، میں کوشش چاں، میری رٹ بݨی ڳئی ہے، میری رٹ کٹی ڳئی ہے۔ میں ݙیہداں، ول وی ݙیہداں۔ کھڑے، ہک منٹ، ہک منٹ کھڑے، ہک منٹ کھڑے۔ اے 200 میں، اے پھدے، پھد سہی، تے برادی کرے نا، پھد سہی۔ ایویں ڄاݨے، اے 10 والا رواج ختم ہے خان جی۔ ہائی صاحب، بڑی مہربانی سائیں۔ زبیر، تیری کشتی دا ارمان نہیں۔ میں سئیں نوکر سئیں، بزرگاں دا نوکر۔ کیا حال ہے سئیں دوستو؟ حاجی محمد ریاض کھیار۔ تساں تے نہیں وی آہدے کوئی انعام ݙیو۔ میں ویندا پیاں سئیں، کشتی پہلے مکسی تے ول پھڑیسوں۔ جی میں حکینا سئیں ذرا۔ 100 ایݙوں آ ݙے ول کم سدھا۔ شاباش۔ شاباش۔ یار ݙیو میں جواناں دی، کیویں میں کوں آہدے چاچا کوں ملݨے، میں آہدا تاں یار فلاݨی جا ملݨے، 150 دی کیڑھی ڳالھ ہے؟ ہائے ہائے۔ اے دیوار تہاکوں آ کے خالی کر ݙیو، ہے سئیں دوستو۔ شاباش، شاباش۔ ݙیکھنی ہے، ہک منٹ ہی میں۔ او ݙتے ہی، ݙتے ہی۔ نال ݙتے نہیں۔ دوستو، اے تعاون کیتی آسو سائیں، تہاݙی مہربانی۔ ٻہوں وݙا خرچہ ہے، پروگرام دا خرچہ ݙیکھو، سیٹنگ ݙیکھو۔ بڑی مہربانی سائیں۔ بڑی مہربانی سائیں، استاد جی، میں نوکر سائیں۔ اے اساں خدمت کریندے ودے ہیں۔ نہ کرواؤ سارے، الٹا پکڑ پکڑا کرو۔ ہاں سائیں۔ ہاں۔ میں یار ہمت کرے جیڑھے کو ڈاند۔ اے بابا 100۔ او یار 60 وچ۔ چلو، اے بابے دا 100 ہی سائیں۔ بڑی مہربانی سائیں دوستو، میں ہݨ میدان وچ آ ڳیا۔ جیڑھا لنگر پاݨی تہاݙی مہربانی، تمام ہک کشتی میں بݨا آیا، عمران والی تے دستی والی۔ حقیقت ڳالھ ہے، عمران نے آکھے کشتی یا کرا رنگ نہ بݨے تے ڳالھ ہو ڳئی۔ لیکن واجد کشتی ٹھاٹھ مار، ہک تاڑی مارو، وݙی کشتی ساری میدان دی تھیندی پئی ہے، ہک تاڑی مارو۔ 5 والا سکہ تہاݙا رواج ہے دستی، عمران خان آیا ٻیٹھے، 5 روپے چاہیے ودے نال سکے والا۔ کھڑو سائیں، 3 منٹ دے بعد۔ ہک کشتی چھڑینے۔ آؤ سائیں۔ ہائے، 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 ہائے۔ ہاں، ہاں، ہاں۔ آ بھائی، عمران دی کیندے نال ہے؟ ایندے نال۔ تے محسن دی ایندے نال۔ چلو ٹھیک ہے، ہاں، آؤ بھائی۔ جی، کھلے ونڄو، کھلے ونڄو، پر، پر، کھلے ونڄو۔ میں ڈھول آلیا سئیں، ہک منٹ۔ توں وی فقیر ہیں در دا، میں فقیر ہاں۔ میں 150 گھدی کھڑاں، میݙے واسطے لکھ ہے، اللہ تیکوں ݙیوے روزی۔ میں ایں میدان دی گزارش ہے سئیں، ملک عدنان ڈوگر صاحب، انہاں دے دوست نہیں آئے، ملک سجاد ڈوگر صاحب، انہاں دے نال نال ملک ارشد ڈوگر صاحب تشریف گھن آئے۔ اے میلہ انتظامیہ شاباش، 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 شاباش۔ حاجی محمد سونا۔ ہائے، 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 کیا بات۔ کیا بات ہے۔ مزہ آیا نا۔ واہ دستی، واہ گجر۔ آہا۔ آؤ سئیں کشتی چھوڑو، محسن ہی ݙیا پتر ہے۔ حاجی صاحب، تساں ہی کشتی تے کھڑو، استاد محمد خان کھڑدا پئے۔ ہک اشتہار تے ݙیو جا سئیں عمران خان صاحب، ہک اشتہار ݙیو، اساں اعلان کر ݙیوں تہاݙے میلے دا۔ اے ڈی صاحب، اے پنجاں والا پھد کھڑو، انہاں کوں ݙیسو۔ سجاول اشتہار ہک ݙیاں۔ 13 تاریخ کوں عیسے مسے لازمی آسو سئیں۔ اے ہک تاڑی ایں مارو جو 2 مہینے پہلے اساں عمران خان دستی دا میلہ ݙٹھے سے۔ او اے ڈی صاحب کولے۔ اگر جیڑھا میلہ ݙٹھے راضی ہے، او تاڑی مریسی عمران خان دے ناں دی، میں تاں میلہ ہوکیساں۔ سارے ݙیکھن میلہ، اللہ تیکوں صحت ݙیوے عمران خان۔ ٻیا میلہ آ ڳیا سئیں 21-22۔ آصف پہلوان بوچی، مالو لاہور والا، عطا پہلوان، آصف گاݙی، بلال پہلوان بٹ، جاوید کھلو، عمر جڑالا، یونس دستی، تلے قیصر جوگی، اسلم اسیر۔ 21-22 عمران خان دستی۔ اے جیڑھے سڄݨ کوں اشتہار دے شوق ہے تہاکوں ݙے سڳدے ہیں۔ چپ! استاد جی، استاد۔ عیسیٰ مسا دربار، یاد رکھیں، نانگ شاہ، شجاع آباد، پرانا روڈ۔ ندیم بھٹی، چھوٹا مالو، ندیم بھٹی، چھوٹا مالو، گھوڑا محبوب قاضی، اسلم ارائیں، فیاض پاہور، دانی صادق آباد والا، احمد بھائی لابرا والا۔ 13 تاریخ وار جمعہ، یاد رکھیں۔ 150 روپیہ ٹکٹ لکھیا ہئی، 50 میں خلیفے کٹوائی ہے، کیونکہ اے بارش وی آئی ہے، میری عوام غریب ہے، یاد رکھیں، 100 ݙیسیں۔ مہربانی۔ اوئے میکوں نی نعرے مارݨ ݙیندے، میں اڳلے کول آسے نے نعرے مریساں۔ نعرۂ تکبیر۔ آئے نا، خلیفے دے کوں نعرہ ہی نہ ماریا، اتھے متھے آ کے تھوڑے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ کیا بات ہے، کیا بات ہے ملک صاحب۔ تے توں وی میریاں انگلیاں پھڑیاں۔ توں چمبی پکڑی کھڑے، کیا کراں؟ اینوں تھوڑا جیہا کر۔ اینوں کہہ میریاں انگلیاں چھڈ دے۔ توں چھڈ دے، ہتھ چھڈی۔ ہتھ پکڑ۔ منصفاں دی بنڑی ہے واجد، ایویں ہݨ مٹی لا کے ݙیو۔ یار میں چھوڑ دے، مرچ تلے، تلے، تلے۔ بابا جی، بابا، انگلیاں چھوڑ دی، چھوڑ دی، چھوڑ دی۔ ہݨ پڑھوا لے میں۔ انہاں دا واسطہ ݙینا جیڑھے تہاکوں روٹی پکا کے کھویندے۔ کہیں کوں تاں منو جو دیوار توں تلے لایا ہو۔ نہیں تاں مالکاں دا سخت آرڈر ہے، ناراض نہ تھیسو سئیں۔ بھاویں ساݙا رشتہ دار ہے، کوئی دوست ہے۔ جیوں کھڑے تھیندے پئے، لایا تلے۔ یار میلہ ݙیکھݨ آئے، ساݙی خرابی کرݨ آئے تساں۔ ایݙے لایا ہو۔ تہاݙی مہربانی، میں تہاکوں اوندا واسطہ ݙتے، جیندے ہتھاں دی صاف ہے تے روٹی کھاندے نے۔ پیر استاد کوں تاں منیدا کوئی کہ ناراض نہ تھی تو لایا تلے۔ واجد۔ کشتی ڈھا گھدی واجد پہلوان، منصفی ݙیو سئیں، اچھو پہلوان۔